شيخ ٽالهي جي چوٿين ملاکڙي جي هلون ٿا ٻئي پارٽ تي ۽ ڪجهه ملون پهلوانن جون گڏو گڏ ٿينديون آهن ۽ هلون ٿا ٻئي پارٽ تي. تنهنجا ٿر ۾، تنهنجا لاڙ ۾، اڄ تنهنجا مقابلا شيخ ٽالهي ۾. اڙي سائين رشيد شاهه تنهنجا سڃاتي اڄ آيا ئي ڪونهي بابا. سائين جو قدر ڪريو. خير بابا اوهان کي دعوت پڇاڙي ملي ويندي. پهلوان لالا عبدالله خان پٺاڻ ۽ پهلوان رزاق شيدي. واه لالا ها شيدي. واه لالا واه. واه لالا عبدالله خان واه. ٻئي مل ماري ويو. پهلوان لالا عبدالله خان جو قدر ڪيو. ڀلو پهلوان آهي. هاڻي. پهلوان سخت مقابلو آهي. پهلوان کيرو پهلوان جمالي. خيرو جمالي ۽ پهلوان واحد کيرو سائين دين محمد شيخ کي آئون اپيل ڪيان ٿو ته هن جوڙي تي به انعام ٿيڻ کپي. تون ميلي جو مالڪ آهين پر کيرو ۽ جمالي تي 1000 رپيا انعام آ. 1000 رپيا سائين دين محمد شيخ جو گادي نشين جو. هاڻي پلس 1000 رپيا نه ته ٿيو. ٻين پا ميرن کي وڏيرن کي اپيل ٿا ڪريون ته پهلوان جمالي ۽ پهلوان کيري تي انعام رکن. واحد به کيري تي جي ڀلي جوڙيون. هن اسان جا ڍارا برادر رئيس الله خان لاشاري جي هر. هي وڏو خاندان آهي ۽ خانداني ماڻهو آهي پاڻ وڏو شوقين آهي رئيس الله رکيو خان لاشاري صاحب جي مهرباني ۽ رئيس منو خان لاشاري پهلوان جمالي پهلوان واحد کيرو کيرو ۽ جمالي نهايت ئي قابل احترام سائين دين محمد شيخ صاحب جن جي مهرباني مقابلو جاري آهي کيرو ۽ جمالي جمالي ۽ کيرو مقابلو سخت آهي سخت مقابلو جل جل لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. مهرباني سرور علي کاري جي جي موتي ۽ پهلوان. نهايت ئي قابل احترام رئيس الله رکيو خان لاشاري صاحب جن جي مهرباني. مقابلو آهي پهلوان واحد کيرو پهلوان خير محمد جمالي شڪارپور ۽ ٺٽو ساڪرو. هي آهي شڪارپور جي جان پهلوان خير محمد جمالي، ٺٽي ضلعي جي دل پهلوان واحد کيرو، هاڻي تياري ڪندو پهلوان عبدالغفور ڪورائي. پهلوان کيرو ۽ پهلوان جمالي. جمالي واه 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 کيرا واه واه سهڻا واه. واه کيرا پٽ واه لڳي تاڙي واه کيرا واه انعام ڏيو کيري کي دل کولي خبر پئي جمالي کي ته کيرو ڇا آهي انعام ڏيو واه واه کيري کي کيرو ڪنهن به طرف جو مٿانهون نه آهي پنهنجي ملڪ جي عزت آ دل کولي انعام ڏيو کيري کي. راهوڪڙو ۽ پهلوان سدا ملا مل تي سخت مقابلو ۽ ڀلي جوڙي. واه واه. ٻيا مل ٿورو ويهو ته سهي هي ڇا لاء اچي ويا چچا. جاسين سائين درگاهه گادي نشين سائين شيخ دين محمد شيخ صاحب جو 1000 رپيا انعام آ بلوچ صدام شيدي واه راهو ڪرا واه لڳي تاڙي راهو ڪري سڀن دوستن کي اپيل آ ته راهو ڪري کي دل کولي انعام ڏيو. شيخ 1000 رپيا انعام آ. 1000 رپيا انعام ٿي ويو. جنهن کي به کپي ته هن ۾ انعام رکيو. مٿو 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 به خاص ڪري کپي مٿي ۾ هڪڙو جاڳو هڪڙو شهر جو انعام رکيو آهي. سر صحيح رکيو اٿس. الله چڱن ۾ خاص ڪري هڪڙو جاڳو جو مٿو 100 رپيا رکيو اٿس. الله مزا مائي پائي. ۽ شورن کي اپيل ٿو ڪريان ته سو سو ڪڍو بل جمع ڪريو هن کي بنا ٽڪيٽ پڄائڻ ملڪ ڪر روزي ملڪ ڪر اسٽائل ناڻ پهرين جوڙارا رستم بيٺا لوسي ملڪ ڪر نه ڀلا ڇا پيو ڪرين. پهلوان سائين بشير شيخ پهلوان ۾ رش ٿي وئي آهي. پهلوان واهه بشير شيخ واهه. ادا ننگر سان مل ڪيو وئي دا پهلوان ڪورائي پهلوان شري جاوان. ادا ديدار ويا ٻيا ويا آهيو پهلوان. پهلوان هاڻي فيصل شيدي فيصل شيدي هاڻي سائين رشيد شاهه پهلوان 1000 روپيا بل آهي محمد بخش جهلڻ ۽ پهلوان هل واه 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 سائين رشيد شاهه فيصل شيدي قدر ڪيو جهلڻ جو ۽ ٽڪيٽون اڃا جاري آهن باقاعدي سج لٿي تائين. ۽ هن جي جيڪا آهي سا اها سواک ڏانهن مري وئي آهي. ان تي هزار هزار پيسو ڏيڻ ۽ وٺڻ دل جي هيٺيان هوندو آ. شڪي ڪو ڪو ٿيندو، پيسو ته سڀ ڪنهن وٽ هوندو آ. اهڙي حيجاتين وانگر شوري تي بل، سڀني تي بل، اڃا آئون رهيل آهيان، آئون پوري ٿو چڪو. عمل ڪرڻ شيدي، مل ڪر خير مون پٽ تي وي شيدي. هليا بلوچ جا پٽ هليا پاڻهي کڻي ويندا توکي. هاڻي مل پهلوان رات بجي شور ۽ پهلوان ڦرئي هيڏا خاصخيلي برادر. جلدي هلو ۽ دوستو ڀلو مقابلو آهي اڳيان ٿئي ٿو بلوچ ۽ شيدي هل شيدي بلوچ جا تو ڄڻ شيدي جا مل تي ڪونه ڏينداسين هي بل تي ڪونه ملندو هي هزار تي ڪونه ملندو هي شيدي جي دٻو کڻي آيو بلوچ هاڻي ڏو ڪلو کي دٻو کڻو هٿ ئي ان جو ڪونه پيو بلوچ جو اهڙي بلوچ هن لاش کي ملائون ڪونه ٿا ڏين. قربان قربان اهڙو ڪري ٻيا سورهن شرير سورهن جي ڪتي مان ڪتا سورهن کي ماريندا آهن ان لاء اهڙو اثر ڪونه ٿيندو آهي. هل قربان آهي بلوچ. واجبي کير تي اسلم جوکي 100 روپيا رکيو هيرا 2100 سائين دين محمد شيخ جو 250 خرچ ڪري ٿي وي تي 1000 روپيا هر هر مل تي بل آهي باقي مون تي به ٿيندو آئون به ان جو ٻچو آهيان بابا آئون ڪيڏانهن ويندس پنجابي پنجاب کان آيو آهي جيڪي سون روپيا جيڪو سون جو لک ڏنا جواب آيو. ڏيو ۽ ادا صبح اڳيان انعام وٺي اچو ته ملهون ٿي وڃن. هاڻي آئون ميدان تي اچان. سائين دين محمد جو عنايت الله خاصخيلي جا 1000 رپيا. اهڙي شڪي تنهنجي شڪاوت الله ڪندو آباد هجي. بابا دوستو ڳالهه ٻڌو، قسم آ خدا جي منهنجي نيت صفا خراب هئي. بلوچ لاء مون برو دل ۾ سوچيو پر اتي ئي خدا مون کي ڪري ڏيکاري. بلوچ جيڪو جوان کي نه مڃي سو پيء جو پٽ ئي ناهي. قسم آ خدا جي بلوچ واقعي جوان آ. مون کي لڳ بي ادبي ڪئي، اتي ئي لولو جي هاڻ شوقين هيو. سڀ بلوچ جو قدر ڪريو ۽ تاڙي لڳي هڪڙي بلوچ لاء تاڙي يار هن تاڙي جو مزو ڪونه ڏنو. جيڪو تاڙي نه وڄائيندو مرشد پنهنجي گهر ۾ اچي ئي ڪونه ٿو. تاڙي لڳي. ائين ٿورو مراقبو مچايو. جي ته وڄ مٽي اٺ مڪتي ۽ لالا رحيم جو مقابلو آهي. هوڏانهن واحد کيرو پهلوان جمالي خير محمد جو مقابلو انهن ٻنهي جوڙن مان جيڪو چڙهيو اهي ٻئي پهلوان 20,000 تي مقابلو ڪندا. هاڻي ملاکڙو انعامن ڏانهن جيڪو آهي وڃي رهيو آهي ٿوري دير ۾ انعامي مقابلا ٿيندا پهلوان هون ڪر هون ڪر هون ڪر. هلي. اسين ملاح جو قدر ڪيو پهلوان سائين دين محمد شيخ صاحب جو هي پوئين ملاح جنهن تي 2200 روپيا انعام آهي پهلوان لالا رحيم پٺاڻ ۽ پهلوان منٺار بگٽي پهلوان ٻئي ڀلا ادا ويهي رهو سڀئي ويهي رهو مهرباني ڪري ويهي رهو پهلوان کي اپيل آ ويهي رهو محمد بخش ٿورو هيٺ ويهو پهلوان لالا رحيم پهلوان منٺار. ڪيائين. لالي سدائين ٺٽي ۾ مقابلا ڪيا آهن. ابراهيم جا ڳوٺ تي 50,000 رپين تي لالو وڙهيو هوندو. لالي جتي ڪٿي مقابلا ڪيا آهن پر اڄ بگٽي هيٺ لالو قابو لڳو پيو آهي. اهڙي لالو نالو به هائي ليول جو پهلوان آهي. اهڙي لالا پستا بادام اخروٽ پر بگٽي بگٽي آ. قسم خدا جو بگٽي باقاعدي ريزن پهلوان پهلوان منٺار بگٽي جيڪو سنڌ جي عزت جي ڪوئيٽا ۾ پهلوان دسيا جي ڪوريا ۾ دسيا جي جاپان ۾ دسيا جي پنجاب ۾ دسيا اهڙي بگٽي اهڙي بگٽي اهڙي بگٽي اهڙي بگٽي اهڙي بگٽي مرندي تاڙي لڳي تاڙي لڳي. هاڻي پهلوان خان پنجابي پهلوان گلان نبي شيدي تيرهين جوڙ ۾ تياري ڪندا پهلوان خير محمد جمالي پهلوان واحد کيرو. دوستو انعام جو لالي رحيم کي انعام جو منٺار بگٽي کي جيڪو پاڪستان جو باقاعدي مشهور پهلوان آ. لالا رحيم واه واه منٺار بگٽي واه. پهلوان زاهد زنگياڻي پهتو آهي. هي منهنجو پوٽو آهي ڇو ته هي پهلوان رزاق جو شاگرد آهي پهلوان لالا رحيم هن محترم جناب اختر علي 100 روپيه انعام ڏنو ۽ هن اسان جو وڏيرو محمد آدم ٺارو صاحب جن جون مهربانيون جنهن مون کي 100 روپيا انهي فرزند مون کي 100 روپيه انعام ڏنو. جيئو ڌارا جيئو الله اوهان کي آباد ڪري هيڏا منهنجو پيارو ڀاء روستم ڌارو افتا ڌارو ۽ رضوان علي ڌارو علي حسن ڌارو ڌارا برادر جون مهربانيون. پهلوان اعجاز ڌارو هي مل وڙا اتوري ۽ اسان جو هيڏا سائين ڌارا برادر جون مهربانيون جي جو مرشد ميلي ۾ اڄوڪي ملاکڙي ۾ باک تي سڀني سو سو روپيه انعام رکيو. اخلاق ڌارا جو سو، الله رکي لاشاري جو سو، جيئو ڌارا جيئو خاصخيلي، جيئو لاشاري جيئو الله توکي آباد ڪندو، سيٺ الله رکي لاشاري، مهمان نواز، يار جو يار، جو هي اسان جي ملاکڙي ۾ مرشد شيخ جلال القرآن جي اسم مبارڪ ۾ موجود آ، ملا اختر علي خان چيچو، جي گلن به ته سو، اسان گل وٽا به ٿا وڃون. ۽ رئيس قاسم خان قاضي خان حمزه جو 100 عزيز خان جو 100. دوستي جو سو مهرباني ان دوست جي اهو شيدي ۽ پنجابي جو نام رکيو. دوستو گلاب بلوچ ۽ منهنجو مقابلو آئون ڪونه ڏٺندو پر اڄ آئون نيٺ آئون ته ڌڪ جي ڳالهه نٿو ڪريان ته گلاب بلوچ ۽ منهنجي جي مل ڏسجو اهو شوق ڏسجو ٻئي هڪ جهڙا قد آهن باڊي به هڪ جهڙا آهيون. قد به هڪ جهڙا باڊي به هڪ جهڙي آ گلاب بلوچ کي کپي ته هاڻي مون سان مقابلو ڪري. رئيس الله رکي لاشاري صاحب جو سو روپيه انعام آ گلال نبي ۽ پنجابي جي لاء شورو ۽ آتو گلاب بلوچ هاڻي ان کي کپي ميدان تي آئون به اچان ميدان تي هلو پهلوان آ هاڻي گل شيدي ۽ پنجابي وٺي اچي ويا آهي دوستا گلاب ميدان تي اچي. هي پهلوان عنايت هي ڪيئن نه واه واه سجاد راوڪڙا واه عنايت خاصخيلي ۽ پهلوان غلام نبي پر عنايت جيڪو اڄ ڪم ڪيو آهي جيڪو پٺاڻ پهلوان واه پهلوان رحيم پٺاڻ تي انعام ڪرائين هي پهلوان هاڻي 1800 تي مقابلو غلام نبي شيدي جو آهي. ادا هن پهلوان جو قدر ڪيو سجاد جو جتي 1000 روپيه بل آهي سائين. ۽ ڍاڙا برادري موجود آ پهلوان شيدي پهلوان بلوچ. ادا ويهي رهو ٻيا پهلوان ۽ مائٽ ادا ٻيا جيڪي بيٺا آهيو ويهاريو هنن کي جيڪي واندا واندا بيٺا آهيو ويهي رهو ويهي رهو توهان جا فوٽو نڪري ويا نيٽ تي پهچي ويا مهرباني ڪري ويهي رهو. هاڻي ويهي رهو. پهلوان خان پنجابي پهلوان غلام نبي شيدي پهلوان هنا وسيم ملاح پهلوان شيدي ادا اها ڏسي جو امين ويا ويهاريو امين ويا ويهاريو بابا ويهاريو انهن کي پهلوان غلام نبي پهلوان پنجابي خان محمد شورو پهلوان سجاد راهوڪڙو راهوڪڙو ۽ پهلوان شورو شيدي ۽ پهلوان پنجابي وڏيرو محمد آدم ڀاڻي صاحب جي مهرباني پاڻ موجود آهن ۽ رئيس الله رکيو خان لاشاري صاحب موجود آهي ۽ نهايت ئي قابل احترام جناب سائين دين محمد شيخ صاحب موجود آهن پهلوان شيدي پهلوان پنجابي پنجابي ۽ شيدي مقابلا ويهي رهو پهلوان بابا ويهي رهو سخت مقابلو آهي مقابلو جاري آهي واه شيدي واه اهو آهي پهلوان شيدي 2000 ڪلو 2000 پهلوان اهو غلام نبي شيدي هاڻي غلام نبي ۽ پهلوان عنايت خاصخيلي جي تاڙي وڄايو غلامي هن جو غلام نبي کي پهلوان هنا ضمير شيدي گلاب بلوچ پهرين جوڙ ۾ واحد کيرو پهلوان خير محمد جمالي جمالي ۽ کيرو سخت مقابلو آهي گلاب بلوچ ۽ ضمير شيدي ضمير شيدي گلاب بلوچ خير محمد شورو ۽ سجاد راهوڪڙو شورو ۽ راهوڪڙو علي جان جناب رئيس بنگل گنگياڻي صاحب واه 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 شورا پٽ بس بس شورا بس بس لڳاتار شورا انعام ڏي شوري کي. رئيس بنگل خان زنگياڻي پير پٺي کان سخت مقابلو آ پهلوان واه واه. تمام بهترين پهلوان اهڙا قسم جي صدام رحمي شيدي ملڪ ڪمانڊو واه واه 1000 رپيا راهوڪڙو واه شوري ڀلا پهلوان خان محمد شورو کي انعام ڏيو شورو ڀائي ڪاڏي ڀلو ملا. دوستو اسان کي ڀائي ۾ ڪير انعام ئي ڪونه ٿو ڏي يار انعام اسان کي ڏيو باقي هاڻي اهو انعام خاص ڪري ويو جيڪو مل کي بتاوو سر. هيڏا شيدي ۽ بلوچ شيديء وارا بلوچ بچي پيو هيڏا شيدي ۽ بلوچ شيدي شيدي آ ته بلوچ ڀائي ڪاڏي بلوچ آ هوشيار ٿي شيدي ها هوشياري ڪمي اٿئي بلوچ بابا حرامي مل اٿئي هوشيار چار اکيون ڪر. قسم آ خدا هن جو آئون وڃي آ وڏو زور آس. ادا پيرو ۽ جمالي ڀائي ڪا به تياري ۾ ادا شيدي ۽ هي اعليٰ مستري سچي نے 100 روپيه انعام ڏنو. گلشير سچي کجا براء ڪري کي. ادا آهي ڀلي جوڙي پهلوان جمالي ۽ پهلوان. دوستو هاڻي اهو وئي مزو ڏسجو هن شيدي پنهنجي مائٽ جو پهلوان تي ورتئي. هاڻي شورو جو ۽ منهنجو مقابلو ڏسجو. اهي ڀلي جوڙي پهلوان تيري جلي رستي ۾ واحد کيرو ۽ ٺيرو جمالي مل ڪوئي مقابلو سخت آ. ابا هي نماز وطن ڪري آيا مون کان به پڇجو. هي وڪلا ڪلا ڇو بي نه هن مال جي ڌڙ وچ ۾ ڀڳا او ڇو اي واه کيرا واه واه جمالي واه واه کيرا واه واه جمالي واه رزاق مانا هن رئيس منگل خان مينا يا نصيب. جيڪو نه جيڪو حياتي. ها باقاعدي دارن جا سڇن جا شيخن جا دل جاري آهن ملن جا مقابلا جاري آهن هيڏا پاپولر پهلوان اسان جي ٺٽي ضلعي جو شان اسان جي ٺٽي ضلعي جي ڳوٺ ۾ رهي آهي سائين دلرام شيخ جا 500 روپيا شوري ۽ خاصخيلي تي پاپولر پهلوان ٺٽي ضلعي جو شان ٺٽي ضلعي جو بان خان بهادر شورو چالاڪڙو تکو، تتري ننڍڙو، نو ڪچي جيڏڙو، هوشيار من عنايت خاصخيلي، باقاعدي قد وزن هن جو نو ڪچڙي جيڏو پر ڪم وڏو ٿو ڪري، هوشيار. ها هوشيار خاصخيلي ۽ شيرو زبردست مقابلو، واهه جو مقابلو، انمول مقابلو، آخري گهڙين وارو مقابلو. شيرو ۽ خاصخيلي جو مقابلو. هي اوهان جي تر جا پهلوان آهن، هي اوهان جي ضلعي جا پهلوان آهن. هوشيار خاصخيلي ۽ شيرو جو مقابلو ڪير نه ٽوڙي. آخري تائين ملون ڏسو ڪير ٿو ماري، ڪير ٿو دل کڻي. زبردست مقابلو. خان بهادر شورو باقاعده پوري سنڌ 500 انعام پهلوان شيخ بلوچ تي سائين دين محمد شيخ ڪيو. 500 انعام سائين دين محمد شيخ ڪيو. اسان جو وڏيرو آصف خان ڍالي جي مهرباني جنهن اسان جي مرشد ميلي ۾ ڀرپور ڀاء برادر ساٿ ڏنو آهي. هينئر ننڍڙو شهباز ۽ شيراز ڍالي جي به مهرباني. پهلوان ضمير شيدي پهلوان بلوچ تي 500 روپيا انعام آهي ۽ اها مل پوئين آهي مقابلو سخت آهي جي ته پهلوان اڃا مقابلا جاري آهن هاڻي ملاکڙو ٿوري دير ۾ پنهنجي پڄاڻي تي پهچڻ وارو آهي. آخري ملاکڙو الوداعي جيڪو ٿوري دير ۾ پڄاڻي تي پهچندو. شيدي ۽ بلوچ پهلوان اعجاز احمد ڌاڙو مل نظر خالي بيٺو آهي هن جو وڏو آهي وڏو آدم ڌاڙو پهلوان شيدي بلوچ شيدي ۽ بلوچ 500 روپيا سائين دين محمد شيخ صاحب جا اسان جي يوٿ پوليس جي نمائندي مير حسين سولنگي صاحب جي لاء پوليس نمائندي. الله ڪندو آباد هوندو جيڪو اصل کان ملاکڙا ڏسندو اچي شيخ ٽالو پير پٺو به جلسو ٿيندو هو. ڀلو مقابلو بلوچ به آئون وڙهنداسين ملاکڙو ڪير نه ڀڃي. اچ ميدان تي ادب جي اشورو ۽ پهلوان عنايت خاصخيلي بهترين جوڙي هي ملو اکيون پٽي ڏسيو. دوستن کي منهنجي اپيل آ ۾ سخت مقابلو 2000 ميدان تي مراکڙي ۾ موجود آ. واهه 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 شورو ۽ پهلوان عنايت خاص ڪري ٻئي ٽاپي پهلوان ۽ يار جا لاڏلا ڏسو ڪير ٿو ماري. ها ها شورو واهه خاص ڪري بس حق نه ڏي خاص ڪري لڳي تاري خاص ڪري لا لڳي تاري واهه عنايت خاص ڪري ڊاڪٽر سائين پير محمد شيخ صاحب موجود آهن درگاهه گادي نشين پهلوان گلاب علي شيدي ۽ گلاب بلوچ ٻئي ٽاپيا پهلوان ۽ هن کان پويان ترنگ راند ٿيندي جنهن ۾ گهوڙاٻاڙي ٽيم ۽ ور کان زنگياڻي بلوچن واري ٽيم ۾ ڪڏندو امتياز لکياڻي سخت مقابلو. هيڏا هٿ پئجي ويا غلام نبي شيدي ۽ گلاب بلوچ ڪراچي ۽ ٺٽي مقابلو ڀائي قادي يا مل جي نه ڏٺي تي ڪجهه نه ڏٺو بلوچ بلوچ آ ته شيدي به شيدي آ بلوچ به قسم آ خدا جي ڀائي قادي ڳاڙهو لڳو پيو آ رت پيو ڏسجي خدا شيدي منهنجو سائين اندران ٻاهران ڪارو آ ها جهڙو ٻاهران ڪارو اهڙو شيدي اندران به ڪارو آ بلوچ هوشيار ٿي جا ڀائي قادي يا مل سڌ واري آ. فائنلي مقابلو آ 2000 بل آنن تي ڀائي قادر فائنل ۾ اهي ئي ٻه آيا آهن ٻئي جوڙ ۾ اها مل جنهن نه ڏٺي ماچ مڙا سنگريل نه دکايو متان مل نه ڏسي سگهو قسم آ خدا جو چارو طرف بلوچ رڳو تنهنجا مائٽ بيٺا آهن سڀ بلوچ بيٺا آهن 2000 بل آ سڀ بلوچ بيٺا آهن غيرت ڪري ويو انشاء الله تعالي توتي بل به ٿيندو. 2000 بل آ درگاهه جو 10,000 10,000. تي بل کڻي ويو عنايت خاصخيلي اڃا رئيس پنجل هنن تي بل رکندو ٻيا ٻه روز سڀ ٻائي ۾ ٻه روز بيٺا آهن منهنجي انهن ذري ٻارهين مهيني يا نصيب شڪي جهڙا خدا جا دوست آ هوشيار شيدي آ وارا بلوچ بچي پيو بلوچ بچي پيو وري شيدي جان ٿو واه شيدي واه شيدي زنندرا ٻارا ڪارو آ هاء بلوچ. بلوچ ۾ سائين ڀائي ڪاڏي زور آ قسم آ خدايو واه بلوچ واه بلوچ چمڪي پيو چمڪي هوشيار شيدي ۽ بلوچ هل ڏسو نه سائين ڏسو هل هل تان بچي ويو ون 3 ڀائي ڪاڏي شيدي سائين زور ٿيو وڃو پيو اڄ واه بلوچ واه بلوچ جي برابر هل بلوچ جي ٿيل واه سمجهو اسپرنگ آ واه بلوچ تاڙي لڳي بلوچ لاء تاڙي لڳي واه بلوچ واه واه شيدي واه ڀائي ڪاڏي مقابلو آ سائين اهو مقابلو جنهن نه ڏٺو هل شيدي وري پويان ٿي تاڙي لڳي بلوچ لاء اوهان کي قسم آ مرشد جو تاڙي لڳي ڏيندا ها اسان کي تباهه ڪرڻ وارو اهو شيدي آ. ان کي ماريندي مڻ ۾ مٺائي ڏينداسين ڪلا ڪلا ورهائينداسين. هيڏانهن ضمير هيڏانهن آئون صدام سخت مقابلو آ. اسان جيڪي سورن ۾ آهيون سو انهيء ڪري سخت مقابلو آ. بلوچ انعام رکو پنهنجي قوم ڏي عزت آ. سڀن دوستن کي به 150 ڪهڙي ڳالهه آ. هزار روپيا انعام ٿا ڀلي ٿئي. شيدي شيدي بادشاهه هم بادشاهه. غلام نبي شيدي ضلعي مل جو ڊسٽرڪٽ ضلع ٺٽي جو مل شهر جو صدر رات لڳي نه پئي ٿو پڙهيل لکيل جيڪي ٽيم آئي آ وانجي آ ڀلو چانڊيو سخت مقابلو بلوچو بلوچ جا جٿ بلوچ جو ڪيڏا گهمائي وارو وارو ڪري جٿن ۾ ڏاڍو آ بلوچو بهترين پهلوان پهلوان واحد ۾ کير سائين وقت ويٺو آ. هر ها ڪيرت جو ملاکڙا ڪر لڳي تاري هل ڪيئن خبر پئي نه هاڻ سڀئي پٽون ڪنڌ ۾ چڙهي وڃي. بلا چيا سڪڙ خان محمد گنبيو 100 روپيا انعام. جيڪي ڌڪ ايندو 200 روپيا معيار خاصخيلي جا. عادل ٿيو 500 روپيا. اڙي اڃا وڌندو اڃا هيڏانهن. شيدي به رکندا. 100 رپيا رئيس بغل خان زنگاڻي پير پٺو بل ٿي ويو 600 لڳي تاڙي. ابا اڃا هيڏانهن سوچيان ته. ڪڍيم اڄ ملاکڙي ۾ موجود آهي منهنجو استاد به آهي ملٿي. جاڳيا جاڳيا بروچ جاڳيا. ويگ آواز شورو ويگ سخت مقابلو واه واه غلام نبي اتي منهنجا مولا شيدي مار بروچ چار واه ٻه ٻه ٽي ٽي شيدي وڙهائي آن هاڻي آخر ۾ مجبور ٿي پاڻ به وڙهيو آ سخت مقابلو اتي اتي وٺ وٺ سندي وٺ مري مري آخر ۾ ڪون ڪرڻ مل تي دوستو جيڪو به هي مل چڙهي ان کي انعام ڏئي پوء وڃجو. بچيو بلوچ لڳي تاڙي لڳي تاڙي واه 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 بلوچ. هن ملاکڙي ۾ ڀائي قادر اسان جي ٻارن جهڙو دوست ڀاء سڪندر ڪاتيار به موجود آ بابڙا. سڪندر ڪاتيار. دوستو هي هڪڙي مل ٿيندي آخري مل آهي پوء جيڪو خوش نصيبي مل کٽي. اها مل جي غلام نبي بلوچ ڀائي ڪاڏي ڀلو مل آ ٿڪل به آهي ڌڪ ٻڪ ڪار ناهي. ڌڪ ئي ڪار ڪونهي قسم ڌڪ جي ڪار ڪونهي باقي اصول واري مل ڏيکاريو ماڻهو شوقين آهن مل جا شوقين آهن ڌڪ جا شوقين ڪونهي تاڙي لڳي هن خوشي ۾ تاڙي لڳي بلوچ لاء ها ڀاء سائين سڪندر ڪاتيار بابڙا شهر کان پهتو آ. مهرباني سڪندر ڪاتياري. سائين سيد سائين اعجاز فوجي 103 ڳوٺ 103 کان پهتو ان جي وڏي وڏي مهرباني اسان جي ملاکڙي ۾ ۽ ڀاء الله بخش ملاح ٻئي اسان جا شريف پيارا ڀائر دوست آهن ڀائي ڏاڍو ملاکڙو ڏسي ويٺا ڏسو اچي شيدي شيدي ۽ بلوچ اها مل جيڪا ڏٺي ته ڪجهه نه ڏٺو سائين ڏاڍو ڏئي ٻئي زوراور پهلوان آهن اچي ڪهڙو مل ڏسبا پوئتي پوئتي لائبه ڪونه آهي يا بلوچ هئا يا شيدي هئا يا شيدي هئا بچي ويو شيدي وڏيرو آدم ڏاڍو پاڻ وٺ ڪري وي. لائوڊ لڳائي پري وٺو ٻيلي. ائين نه ڪريو، جيڪو انعام مل ڏسي وڃي انعام کي ڌيء وٺي ڏينداسين. پنهنجو وارو ٿيس. ائين مل ڏسون. مٿان اڇلائيس مٿان. خدا جو مڃيو اهو خير. رئيس پنجل خان بلوچ ڀائيچاري موجوده ملاکڙي ۾. بنگل خان بگياڻي بلوچ، رئيس بنگل خان، ڀائيچاري ڪڪڙن جو ڀلو شوقين هوشيار ٿي غلام نبي، بلوچ سان وڙهيو. چار اچي بابا هن پاڻي ۾ مل نه آندي پيسا بلوچ بلوچ آ ته شيدي به شيدي آ. جيڪو مل ڏسيندو توهان ڪسٽمر مرشد انعام ڏئي پوء وڃجو. باقي ڌڪ بندن شيدي. آئون چوان ٿو شيدي قرآن کڻي ڌڪ ڏيندو. ها اهو شيدي قرآن به کڻي ڌڪ ڏيندو مون کي خبر آ. بابا اهو قرآن کڻي ڌڪ ڏيندو مون کي خبر آ. سڀاڻي هتي بائيڪ ڪتن جو ريس هوندو سڀاڻي. هوشيار شيدي ۽ بلوچ سخت مقابلو. اها مهل جڏهن ڏٺي ته ڪجهه نه ڏٺو. قسم آ خدا جو شيدي شيدي آ ته بلوچ بلوچ آ. ڀائي ڪالهه سخت مقابلو آ. هوشياري خير رکي جي شيدي خانداني ملئي تنهنجو ابو ملئي ڏاڏو ملئي تنهنجا وڏا مري ويا آهن قبرن ۾ پيا اوهان کي قسم آ بلوچ مڙس ماڻهو پهلوان ڪروڙ چئن نصيب اهڙي جوان جو قدر ڪريو بلوچ جو باقاعده قدر ڪريو بلوچ مڙس ماڻهو پهلوان جنهن کي خدا سوڀري تي نه ڪير به ريس نه ڪري. پهرين جوڙ جو بل جيڪو هو اهو پهلوان واحد ڀائي ڪيروائي منصار بگٽي ڪونه نڪريا. ٻئي جوڙ جو بل 10,000 رپيا کڻي ويو گلاب بلوچ. تاڙي لڳي بلوچ جي، تاڙي لڳي، تاڙي لڳي. دوستو شيخ ٽالهي جو چوٿين ملاکڙي جو به اينڊ ٿيو. هاڻي مير حسن سولنگي کي اجازت ڏيندو ۽ دعائن ۾ ياد رکجو. الله حافظ. ۽ هاڻ نئين ملاکڙي سان وري توهان سان حاضر ٿيندو مير حسن سولنگي. تيستاڻي مير حسن کي اجازت ڏيندو. الله حافظ.